صلی اللہ علیہ یا وسلم علیہ یا حبیب اللہ۔ دوستو گزارش حضرت آدم علیہ السلام کا وٹھی حضرت عیسیٰ علیہ السلام نے جی با اللہ رب العزت پہنجا نبی دنیا تے موکلیا کہ رسول موکلیا کہ نبی موکلیا پر کو بھی پہنجو محبوب انہوں میں نہ موکلی جیکر محبوب موکلی تو وہ محبوب لجپال نبی تمہیں اساں جی بھانگن میں موکلی تو تمہیں اساں ملی کرے چھا تھا چاہو حبیب پہنجو خدا دنو سبحان اللہ سبحان اللہ کہ حبیب ملیو اجے کو خوش تھو وہ سبحان اللہ چاہے حبیب پہنجو خدا دنو خدا چھجا رنگ لائے خدا کھانچا گھرا بیو خدا کھانچا گھرا بیو حبیب پہنجو خدا دنوا حبیب پہنجو خدا دنوا خدا چھجا رنگ لائے خدا کھانچا گھرا بیو خدا کھانچا گھرا بیو سبحان اللہ سوے میل سبحان اللہ سجن جو مدینہ سندھ کھاں دور اچن ہر جدے جے تجڑے جناب محمد جو دستور مکھے دسو ماں ودھی کہن کھاں مکھے دسو ماں ودھی کہن کھاں پاند گچی میں پائے خدا کھانچا گھرا بیو خدا کھانچا گھرا بیو مکھے دسو ماں ودھی کہن کھاں مکھے دسو ماں ودھی کہن کھاں پاند گچی میں پائے خدا کھانچا گھرا بیو خدا کھانچا گھرا بیو